سنگتاں، بوت کہ شما بھی یک مسئلہ یا فیس کنگا، یک پرابلم یا موبائل جو استے چارج نہ زورگا، چارج کم جو استے زورگا، چارج بدے نہ زورا۔ نو ما شما اشی واسطہ یک سولوشن درگیتکا۔ اشی واسطہ دو سولوشن استے۔ تو یک ہمشی ای بچہ ما پاور بینک زرتا وتی موبائل اشی چارج دیگا۔ تو ای طریقہ جلدی جلدی زوری۔ انو ہمیں وجہ نہ زورگا ایں، جو استے گرمی وجہ چارج موبائل نہ زورگا۔ نو بیا کیمرہ مین کمو دیما من تکہ وتی ویورز پیش بداری کہ چی چی وجہ چی چارج نہ زورگا مئے موبائل۔ مئے موبائل ایشی چارج بچہ لکھتا چارج نہ بنا۔ ای وڑ بوت کہ تئی گما ہم بوگا۔ نو یک سولوشن ہمشی تو پاور بینک زورے، جو استے ما موبائل زوری، جو ای جو استے سک کول کا، ای برف کا، برف کا نہ کنی، بلکہ ما دومی کانا جو استے وتی موبائل ای جاگہ یا ای جاگہ جو استے ایر کنا۔ تو ما نو وتی موبائل ادا ایر کن۔ تو ایشیا جو استے موبائل کمو بس سردی لگی۔ تو موبائل کمو بس سردی لگی۔ تو موبائل سرد بیتی، گڑا چارج جلدی جلدی زوری۔ تو ما چارا مئے چارجر پدا بچا چیچک زرتا۔ صحیح نا؟ نو سنگتاں کمو دیر گوستا، نو بلے ما چارا مئے موبائل چیچو ما چارج۔ ما نو وتی موبائل در کنیں۔ شما من پیش دار چیچو چارج۔ شما چارج کتی کنے پیش بدار 32% جو استے ما چارج نزورگا، پاور بینک شاید چارج ہلتگا۔ و اگم ہلتے گیشتر ہم بوتگا تا۔ تو یکے ہمیشی وتی موبائل ءَ پریج جہل کانا بکن، پاور بینک بزورے و ٹائینتی۔ و دومی سولوشن بالکل آسان ہے، گرانی کارے نے۔ بس یک پچی بزورے، چادری چیزی بزورے، آئی آپ جنے، آپانی پرنچے، آپانی در کنے، و آ جو استے موبائل ءَ چارجر لگائنے، و ایشی موبائل ءَ پتائے۔ وقتی کہ موبائل ءَ پتائے، گڑا شمئے موبائل تیزکا چارج زوری، پرچہ کہ آپ سرد ہے نا، چادر سرد بیتی، چادر گواتی چیزی لگی، چادر جو استے سرد بیتی، و شمئے موبائل تیزکا نو چارج زوری۔ شما بکنیتی اور کمنٹ سیکشن ءَ پدا بگوشے کہ کارے کتا یا انا۔ تو مئے موبائل من شمئے دیما جو استے ٹرائی کو، ما پریج تو کو اور آ حسابا ما ہر وقت دا کنگا مئے موبائل جو استے کار کنتی۔ تو امید کناں شمارا ویڈیو دوست بو، ویڈیو دوست بو کارا ات تو اکاؤنٹ فالو بکن اور جو استے ویڈیو لائک بکن۔